بيرو لمعات حرشان هفت تفترون تجراي بمتحوار إنستيتوت سجل حرشة تجراي كاب عصرت ورداتات زوادو تجراي نزتوكلو كيلاتات نزراتن هولتي كالترن أب زوريا مدلاونا تقامان كومبوست أسران حدن بتكبر تلقى فسلطنا هيبو سلطنتي أب ذهبوا ريتو أب زبنا مهرتي كلتاشحن عصر شمونتن كلتاشحن عصر شعنتن مفراينة المعبايز تتحدث المعوات أبرتي عم كمسرحو أرجاجيتهم مرزق تتقيمها وتثنالك عبي كاودو مولله أبز مداري أتقاقمانا أبزينا تفترة دفع أتقاقمانا أفتنا تلعق أفتسرحتنا لنو بدين بجيرنا أتقيرنا خزي زنا قديمو إلى أتيل المثل زنا حسرت كي قات منا اللي ودفيتو كونجي جيرنا نسرح ناتلعق أفتسرحتنا كنسرح كاو مرزقتات كنتاتاتي لولو تكنولوجيات كنتاتاتي نانتن لنا يتزرع بلقونا لنا كبلقنا مالاين وصي ناو خرمتنا عتو مالتي خزي تتقلالات هاي نجرنيو تقل عقبت نجارات نيو تم تقل عقبت دما بحاجة يسرحنيو بخرمت يسرحنيو زيهم كلهم تقل بنا أبزي أورحت أبزي عزلاتنا سلسة 4 ورحي سارحنا فرناتنا مسساني بقى تعاوي نجر مالتي أب ممرح حرشة زوادو بتجراي أتحبابريت حرشة إكستنشن ويزر محرت برها سلطنتي بتجبارن كل حسابن زقسمو أب بايت وريدوم تجبارو كجبرو يجبايلن أو كلهم عينة زرعتات ያው እትና ፓኬጅ ስራሕቲ ስልጠናታት ይካየድሎ ካብኡ ተወሳኺ ደሞ ኣብ ሓመድ ልሙዕነት ብኮምፖስት 21 ምስ ቨርሚ ኮምፖስት ኣተኣሳሲሩ ብክልስ ሓሳቢ ብተግባሪ ስልጠና ተዋሂቡ እዚ ደሞ ታዩ ምስቲ ናመዳርያ ዋጋ ነህሪ ለወሰኸ ምስ ምኻድ ተሓረስታይ እውን እቲ መሬት እውን እቲ መዳርያ ጥራሕ ላጠቐም خمس ምኻድ ብዙሕ ለውጥ ከምጽእ ስለ ለይኽእል ብድኹዕ ክድኳዕ ስለ ልግብኦ እዚ እውን ኩሉ ብክልስ ሓሳቢ ብተግባሪ ሰልጢኖም ያው ኣብ ታሕቲ ሓጋዚ ለኾነ ስልጠና እዩ ተዋሂቡሉ ኣብ ቢሮ ልምዓት ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትግራይ ዳይሬክቶሬት ልምዓት ስነ ዘራእትን ሆልቲካልቸርን ኣይተ ኣብርሃ ሓዱሽ እቲ ስልጠና ብኩናት ዝተጎዳ ሓረስታይ ብምግቢ ዓርሱ ንምኽኣል ኣድላይ ደገፍን ክትትልን ንምግባር ሓጋዚ ምዃኑ ሓቢሮም እቶም ዝሓለፉ ዓመታት ሓረስታይና ናብ ዝኸፍአ ናይ ድኽነት ብዕራዩ ተሰሪኡ ኣርዑቱ ተሰይሩ ብዕራዩ ተሓሪዱ ካልኦት ብዙሓት ፀገማት በፂሖም እዮም ስለዚ ካብቲ ዝነበረ ደረጃ እውን ዕርዩ ናብ ዝኸፍአ ደረጃ ዝወረደሉ ኩነታት እዩ ዘሎ ኣደጋግፋ ናይቲ በዓል ሞያ ዝምልከት እውን ኣጠቕላሊ እቶም ንምህርቲ ንምዕፃፍ ዘኽእሉ ፓኬጃት ሓደ ብሓደ ክነተግብር ስለ ዝግበአና እዚ ሎሚ ዓመት ስልጠና ጀሚርና ኣለና ኣብ ዘበነ ምህርቲ 2018-2019 ልዕሊ 33 ሚልዮን ኩንታል ምህርቲ ንምሕፋስ ትልሚ ተታሒዙ ይስራሕሉ ከም ዘሎ ድማ ኣይተ ኣብርሃ ኣረድዮም ካብ 1.3 ሚልዮን ሄክታር 33 ሚልዮን ኩንታል ንምርካብ ኢና ንሰርሕ ዘለና ማለት እዩ ካብዚ እውን ካብቶም ዓንዲ ዝራእቲ ዝበሃሉ ዕፉን ምሸላ ጣፍ ሰሊጥ ዳጉሻ ዝመሳሰሉ ስርናይ ሓዊስካ ካብቲ 33 ሚልዮን ዝበልናዮ 31 ሚልዮን ካብቲ ዓንዲ ዝራእቲ ኢና ንረኽቦ መዳበርያ ንፅበየና ዘለና ካብ ፌደራል መንግስቲ ዝኾነ ኮይኑ ግን ዘለና መዳበርያ ሒዝና 32 ሚልዮን ኩንታል ድኹዕ እውን እስካዕ ሕዚ ክዳሎ ተገይረሎ ስለዚ እዚ ሒዝና ምህርቲ ንክነደንፍዕና ኢልና ኢና ንሓስብ ዘለና ማለት እዩ